سلام بینندگان گرامی، نشر مفصل برنامه اطلاعاتی نوید است که مستقیما منظورتان می‌نماییم. در استودیو ملوحت نظر شزوده و منوچهر محکمов سلام. امروز در شهر دوشنبه دوری جنبستی آزمون جمهوریوی عائله نمونوی دایر گردید. تدبیر مذکور با ابتکار کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان بخشیده به روز بین المللی عائله در همکاری با وزارت عدلیه جمهوری تاجیکستان، کمیته دین، تنظیم عنعنه و جشن و مراسم نزد حکومت جمهوری تاجیکستان و دیگر ساختارهای داخلدار روی دست گرفته شده بهترین ها را از شهر و نواحی کشور به هم آورد. تفصیلات بیشتری موضوع در گزارشی همکارانمان. سال یکم است که آزمون جمهوریوی عائله نمونوی طبق امر پرزیدنت جمهوری تاجیکستان اوید به جدول برگزاری جشن و سالگرد، فستیوال و نمایش، ایدو آزمون‌های فرهنگی و معرفتی و عنعنوی و هنرهای مردمی در جمهوری تاجیکستان برای سال‌های 24 برگزار می‌گردد. تدبیر مذکور با مقصد تقویت موقع عائله در جامعه، گسترش فرهنگی عائله‌داری، بلند برداشتن معرفت عائله‌داری و تحکیم پایه‌های عائله‌داری با اشتراک رهبران و نمایندگان وزارت و اداره‌های داخلدار صورت گرفته. در آن غالبان دورهای شهری و ناحیوی و ولایتی از ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های سوخت و ختلان، شهر دوشنبه، شهر و ناحیه‌های تابع جمهوری و ناحیه رشت اشتراک نمودند. ضمن نمایش دستاوردهای مهنتی، مدال و افتخارنامه و مکافات‌های دولتی اشتراکیان به نمایش گذاشته شد. معاون سروزیر جمهوری تاجیکستان دلربا منصوری اوید به تجربه زندگی، شرط و شرایط عائلوی و مهنت و زحمت صادقانه به خلق و ملت با آنها صحبت انجام دادند. از سال 1970 عائله برپا کردیم. بعد ختم دانشگاه من تا سال 2007 کار کردیم تا امروز من با همسرم زندگی کرده ایستادیم. 12 تا فرزند داریم. 12 فرزند، 8 تا پسر، 4 تا دختر. همش خانه‌دار کردیم به غیر آخران پسر. 4 تاش به صف ارمی، یعنی قواهای مسلح خدمت کرده آمدند. ما شکر میکنم که وطن داریم. تاجیکستان ما آرام، آسوده، هم وقت تنج. در آغاز دور نهایی آزمون جمهوریوی عائله نمونوی، معاون سروزیر جمهوری تاجیکستان دلربا منصوری ابراز داشت که برگزاری آزمون به تحکیم پایه‌های عائله‌داری، بلند برداشتن معرفتی عائله‌داری، تربیت فرزندان سالم و صالح، خودشناس و خودآگاه و پایدار نگاه داشتن عائله‌ها مساعدت می‌نماید. پایه مستحکم دولت و جامعه را عائله تشکیل داده دولت و حکومت حفظ کننده آن میباشد. رئیس کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان بنفشه فیض‌الدین زاده اوید به دورهای قبلی آزمون حرف زده ابراز داشت که دور یکم آن در سطح محل، شهر و ناحیه‌ها با معین نمودن عائله نمونوی از محله، جماعت‌های شهرک و دهات، شهر و ناحیه‌ها از 10 تا 27 اپریل سال 2024 برگزار گردید. دور دوم آزمون در سطح ولایت‌ها، شهر دوشنبه و شهر و ناحیه‌های تابع جمهوری از 29 اپریل تا 4 می سال 2024 دایر شده. همینک دور جنبستی آن صورت گرفت. این سال نیز با تشبث کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان در اساس امر پرزیدنت جمهوری تاجیکستان عاید به جدول برگزاری آزمون عید جشن و رههای ملی بار اول آزمون جمهوریوی عائله نمونوی دایر گردیده ایستاده است. امروز دور نهایی آن با اشتراک 13 نفر عائله‌های نمونوی از ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های سوخت و ختلان، شهر دوشنبه، شهر و ناحیه‌های تابع جمهوری و ناحیه رشت که یکی از غالبان دورهای دوم آزمون جمهوریوی عائله نمونوی ارزیابی گردیدند در چهاربینی امروزه شرکت می‌ورزند. همچنین در جریان آزمون 10 کودک از عائله‌های کمی‌زاد صاحب شهادتنامه‌های تولد گردیده. اینچنین مراسم دولتی قید عقد نکاحی 10 نوخانه‌دار از شهر دوشنبه برگزار گردید. اینچنین غالبان و اشتراکچیان فعال آزمون با شاهجایزه، دیپلم، سپاسنامه و تحفه‌های خاطروی کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان سرفراز گردیدند. ضمن جایزه سپاری عائله شاهین مستانوف از ناحیه رشتقلعه ولایت مختار کوهستان بدخشان، عائله مقیمجان گیویف از ناحیه رشت،
оилаи ҳабибулло султонов аз ноҳияи рудакӣ ва оилаи бобоназар мирзоев аз ноҳияи файзобод ҷойи сеюмро сазовор гардида, ҷойи дуюм ба оилаи саидаҳмад шеров аз ноҳияи исмоилӣ сомонии шаҳри душанбе ва ҷойи якум ба оилаи талабхоҷа нозимов аз шаҳри кулоби вилояти хатлон дода шуд. ман бо оилаимон 59 сол зиндагӣ мекунем. خب دارای 5 فرزند هستیم. همه فرزندای ما علم عالی دارند، در ساحه خواجگی خلق کار میکنند. همین را گفتنی هستم که تمام حیات و فعالیت کاری من، مثلا همچون من 63 سال سابقه کاری دارم. از معلم عادی سرکرده تا سردار اداره معارف تا رئیس دستگاه حکومت کار کردم. من در ساحه گوناگون ساحه کوتاه بودم. معلمه میرم صابرنا 60 سال کل دارد. من در اویله موفق شدن این بسیار کاری بزرگ و کاری وای است و برای آنکه با اویله نمونوی شوید. من مردم تاجیکستان همشه اویله نمونوی حساب میکنم، لیکن باز اویله های هستن که اینا یک مکتب هستند برای اویله های دیگر. شکر که ما همین را اثر گذروندیم در تعلیم و تربیه عمر. این در دو ساحه کار کرد، ساحه تیب و ساحه آموزگاری. من در ساحه آموزگاری، در ساحه راهبری، در ساحه تربیه. یعنی اینکه نه اینکه ما عمر خودم رو در تربیه فرزندان، ما در تربیه مردم هم حصه گذاری کردگی هستیم. غالبان آزمون از روی معیارهای زیرین همچون اویله نمونوی در محل زیست، سالمی اویله در مناسبت‌های اویلوی و تربیه درست، سهم اویله در آبادانی خانه، کوچه، شهرک، محله، دهات و جماعت، اشتراک اعضای خانواده در کارهای جمعیتی و فردی، نقش اویله در حفظ ارزش‌های فرهنگی ملی، شرایط مساعد مهیا گردیده برای تعلیم و تدریس فرزندان، زباندانی و اشتراک آنها در آزمون‌های جمهوریوی، چاره‌بینی‌های فرهنگی و ورزشی، جلب فرزندان با خدمت وطن مادر، سهم اویله در پیشگیری عامل‌های نامطلوب جامعه معین گردیدند. همین طور با گرفتن شاهجایزه آزمون، اویله عاقلبای گدایف از شهر استقلالی ولایت سوخت سزاوار گردید. اویله نمونوی در سال 2024 و اویله گدایف از شهر استقلالی ولایت سوخت تقدیم می‌گردد. از همه آنهایی که با این کاری خیر دست دادن، این اقدام نیک رو برداشتن، می نداری صمیمی رو پیشنهاد میکنیم. با اویله‌های جوان گفتنی هم که حرکت کنن که اویله آنها ما 41 سال این جانب با هم زندگی داریم، 4 فرزند را به اویله رساندیم. 2 مراتب در آزمون جمهوریوی فروغ صبح دانه اشتراک کردم و 2 سال پی هم جای افتخار رو اشغال کردم. باید گفت که برگزاری چنین چاره‌بینی‌های فرهنگی، اطلاعاتی، ترغیباتی و تشویقاتی، عکسیا و آزمون‌های معرفتی با مقصد حفظ حقوق و منفعت‌های اعضای اویله، بلند برداشتن معرفتی اویله‌داری، تحکیم مناسبت‌های اویلوی، فعالگردانی نقش زنان و مادران در تعلیم و تربیت فرزند، آماده نمودن جوانان به حیات اویلوی، فراهم آوردن امکانات روانی و حقوقی بهره بلند برداشتن معرفت سیاسی و حقوقی جوانان، دستگیری اویله‌های جوان، ارج گذاشتن بر رسم و آیین‌های ملی اویله‌داری، پیشگیری پشتخوری اویله‌ها و دیگر عامل‌های نامطلوبی با مناسبت‌های خانوادگی تاثیررسان مساعدت می‌نمایند. در فرجام بهره بالیدروحی اشتراکچیان برنامه فرهنگی اهل صنعت و هنر برگزار گردید. در کتابخانه ملی تاجیکستان تحت عنوان دورنمای رشد موسیقی سنتی خلق‌های شرق نزدیک و میانه در شرایط جهانی شوی با اشتراک هیئت‌های هنری و عالمان صنعت‌شناس دولت‌های تاجیکستان، آذربایجان، قزاقستان، ترکمنستان، ازبکستان و ایران فستیوال سیمپوزیوم بین‌المللی 6 مقام برگزار گردید. در این تدبیر فرهنگی راه و وسیله‌های گسترش دادن همکاری فرهنگیان کشورهای ذکر شده در رشته‌های گوناگون موسیقی از جمله 6 مقام بررسی کرده شد. صنعتی که فراتر از یک ژانر موسیقی است و چون افاده کننده فرهنگ، زبان، آیین و رسم و تاریخ و ارزش‌های ملی هم اعتراف شده است، دلبستگانش را از دایره ملی و منطقوی هم وسیع‌تر کرد و ارزش عمومی بشری را کسب نمود. زیرا واقعا هم 6 مقام شاهاثر موسیقی است
و در لابلای گیر و دورهای فرهنگی و بیگانه‌شوی ارزش‌های قومی و ملی این داستان محتشم مقام بین‌المللی را صاحب شد. از آنکه از هر گوشه و کنار عالم موسیقی شناسان و دوستداران صنعت واقعاً هم کسبی میل آشناشوی بیشتر را با صنعت مقامخوانی دارند، هر سال به دوشنبه آمده و در تنتنه‌های شش مقام شرکت می‌نمایند. سیمپوزیوم بین‌المللی موسیقی شناسی اوید به شش مقام که این سال با عنوان دورنمای رشد موسیقی سنتی کسبی خلق‌های شرق نزدیک و میانه در شرایط جهانی شوی دایر شد، دانندگان ساحه فرهنگ و موسیقیدان‌های کسبی را از کشورهای مختلف در شهر دوشنبه به هم آورد. امکانیت فراهم کرد تا از نگاه کارشناسان مسائل ساحوی بررسی گردیده و تبادل تجربه و همکاری برای محفوظ داشتن سنت و ارزش‌های ملی بیشتر راه اندازی کرده شود. این سیمپوزیوم بار چهارم می شود که در تاجیکستان برگزار می گردد. وجود شش مقام و سیمپوزیوم در اینجا حرکت بسیار قهرمانانه، حرکتی بسیار فرهنگی و تاریخ ساز است. همانطور که آل سامان در 1000 سال پیش در بخارا این کار را کردند، امام علی رحمان هم توانستند با وجود چنین سیمپوزیوم هایی و وجود چنین تشکیلاتی واقعا فرهنگ تاجیکان رو به جهانیان و به بشریت معرفی بکنند. یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید به مسائل رشد اجتماعی و رابطه با جامعه رحمانزاده عبدالله قربانعلی برابریت وزارت فرهنگ مملکت چهارمین سیمپوزیوم بین‌المللی را افتتاح کرده. این تدبیر را برای راه اندازی مکالمه فرهنگی مهم خواندند. گفته شد که روندی با صورت جهانی شوی با خود پیامدهای گوناگون داشته. در چنین شرایط مهم است که دورنمای رشد موسیقی سنتی کارکرد و عملی شود، زیرا به این شیوه میتوان صنعت اصیل ملی از جمله شش مقام سرایی را میان نورسان و جوانان رشد و توسعه داده، پایبرجا بودن آن را در آینده تامین نمود. از نسل به نسل با واسطه گسترش دهی شیوه‌های آموزش، رشد آموزش علمی موسیقی میتوان شش مقام و دیگر ارزش‌های فرهنگی را به میراث گذاشت. سیمپوزیوم امروزه باشد میدانی مساعد برای تهیه چنین کنسپسیا با نظرداشت اندیشه و تجربه کارشناسان کشورهای مختلف منیدار کرده شد. سیمپوزیوم چیست؟ این میدانی بحثی عالمان است. برای همین ما خیلی خرسند هستیم که در این سیمپوزیوم عالمان از مملکت‌های گوناگون اشتراک می‌کنند و امروز ما امکان پیدا می‌کنیم در همین تالارهای زیبای کتابخانه ملی تاجیکستان بحث مناظره کردن، یکدیگر رو شنویم و یکدیگر موافقت کنیم فکرهای رشد یافته رو و از پی اجرای مقصدهای آینده گردیم. در چهارمین سیمپوزیوم بین‌المللی موسیقی شناسی اوید به شش مقام نمایندگان کشورهای مختلف ازبکستان، ترکمنستان، آذربایجان و جمهوری اسلامی ایران به طریق حضوری و مجازی اشتراک و سخنرانی کردند. اشتراکچیان با مسئله پیدایش این پدیده نادر موسیقی، موقع آن در رشد صنعت در عصرهای گوناگون، شیوه آموزش و تا به امروز به میراث ماندن شش مقام توجه ظاهر نمودند. در حوزه سیمپوزیوم مذکور که بخشیده به روز شش مقام برگزار گردید، دیگر مسائل‌های وابسته به رشد موسیقی سنتی کسبی خلق‌های شرق نزدیک و میانه در شرایط جهانی شوی تحلیل و بررسی کرده شد. مراسم افتتاحی فستیوال سیمپوزیوم بین‌المللی شش مقام با پیشنهاد برنامه کنسرتی در صحنه تئاتر دولتی اکادمی اپرا و بالت به نام صدرالدین عینی برگزار گردید. در این برنامه کنسرتی شش مقام سرایان از منطقه‌های گوناگون تاجیکستان با هنرنمایی خود خاطر مهمانان را بریده گردانیدند. گزارش همکارانمان از جریان این برنامه کنسرتی. برنامه کنسرتی در تئاتر دولتی اکادمی اپرا و بالت به نام صدرالدین عینی و فستیوال سیمپوزیوم بین‌المللی شش مقام آغازی رسمی بخشید. هیئت عالمان و محققان، صنعت‌شناسان و مقام سرایان داخلی و خارجی جمهوری بعد از اشتراک در همایش دورنمای رشد موسیقی سنتی خلق‌های شرق نزدیک و میانه در شرایط جهانی شوی برای تماشای این کنسرت در تئاتر اپرا و بالت جمع آمدند. در آغاز چرابینی وزیر فرهنگ جمهوری تاجیکستان مطلوب خان ستاریان سخنرانی نموده حاضرین را با مناسبت افتتاح فستیوال سیمپوزیوم بین‌المللی تبریک و تهنیت گفت. ذکر شد که میراث موسیقی سنتی تاجیک شش مقام چون اثر موسیقی شکلاً مرکب در طول عصرها تشکل و رشد یافته، ولی محض در زمان استقلال دولتی تحت سیاست فرهنگ پرورانه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان موسیقی کسبی شش مقام جایگاه اصلی خود را صاحب گشت. تاکید گردید که برگزاری فستیوال سیمپوزیوم رابطه فرهنگی خلق‌ها را تحکیم بخشیده با رشد همکاری ایجادی مساعدت می‌نماید.
باید گفت که این موسیقی کسبی خلق تاجیک امروزها در گوشه‌های الهیده دنیا با سبک‌های گوناگون ارزی هستی دارد، ولی ریشه‌های پیدایشش به ملت تاجیک و بزرگان گذشته آن ربط داده می‌شود. ششمخم اصلاً با نظم کلاسیکی تاجیک و فارس علاقه‌مند است و از زمان رودکی، ابن سینا، ابو نصر فارابی، عبدالرحمن جامی، سعدی شیرازی، حافظ شیرازی، همه این بزرگان نظم با موسیقی سر و کار داشتند. برای آهنگ‌های ششمخم شعر ایجاد می‌کردند و شعرهای آنها را با آهنگ‌های ششمخم مردم می‌سرودند. این الکی یگان جای رد نیست. این باعث اعتراف قرار گرفت. یعنی معلوم می‌گردد که سهم اساسی را در رشد موسیقی که امروز در آذربایجان، در ایران، در کشورهای عرب هست، حتی معلوم است که در کشورهای عرب در الجزایر و مراکش و تونس و سوریه و مقام‌ها با نام‌های تاجیکی‌شون باقی ماندند. نام عربی نگرفتند چون که از اصل اینا هجرت کردند به سوی کشورهای عرب و در کتاب‌های رساله‌های قدیمی عربی نوشته شده است که هنرمندان، بسته‌کاران و تنبورنوازان ما از ملک فارس آمدند. یعنی این دلیل آن است که در واقع ریشه های ششمخم از تاجیکستان بود، از کشور ما بود و از همین جا توسط همین غزل و ترانه های نظم کلاسیکی بال و پر برآورده به تمام دنیا پهن گردید. در برنامه کنسرتی ششمخم سرایان از منطقه‌های گوناگون تاجیکستان از جمله انسامبل ششمخم فیلارمونی دولتی تاجیکستان به نام اکاشریف جورایف، انسامبل ششمخم به نام فضلالدین شهابوف، انسامبل‌های ششمخم شهرهای خوجند، ترسونزاده، بوسان و کنسرواتوری ملی تاجیکستان به نام توالخوجه ستاروف هنرنمایی کرده خاطری حاضرین خاصه اشتراکچیان فستیوال سیمپوزیوم بین‌المللی ششمخم از جمهوری‌های آذربایجان، قزاقستان، ترکمنستان، ازبکستان و ایران را بالیده گردانیدند. ششمخم صرف موسیقی کلاسیکی تاجیکان بوده تجسمگری تفکری بلند موسیقی شناسی مردم ما به شمار می رود. اعلان گردیدن 12 می همچون روز ششمخم در کشور دلیل روشن توجه رهبریت عالی کشور نسبت به این ژانر موسیقی بوده. در پرتو غمخواری های دولت و حکومت مملکت کلی مردم تاجیکستان به این هنری مردمی همچون موسیقی کلاسیکی ملی ارجگذاری می نمایند. گزارش همکارانمان از شهر باختر در همین خصوص آماده شده است. با مناسبت روز ششمخم در تئاتر موسیقی مسحکوی به نام عطا محمدجانوی شهر باختر چورابینی با شکوه برگزار گردید که در آن استادان و هنرمندان این صنعتی والا، نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان، ادیبان و مخلصان این صنعت صرف تاجیکی اشتراک نمودند. نخست معاون رئیس ولایت ضمن برآمد خویش همه هنرمندان این رشته موسیقی اصیل تاجیکی را با این روز فرح بخش تبریک نمود. ذکر کرده شد که ما سیاست فرهنگ پرورانه پیشوای معظم ملت امکان داد که مردم ما دوباره موسیقی کلاسیکی تاجیک ششمخم را به پورگی آموزند و باعث افتخار است که این صنعت موسیقی ملی ما را جهانیان همچون میراث گرانبهای فرهنگ ملت تاجیک اعتراف می نمایند. زیاده از 20 سال است که انسامبل ششمخم نزد مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان عمل میکند و در این سالها ما میتوان گفت که از اجازات موسیقی کلاسیکی ششمخم، از اجازات موسیقی کلاسیکی مردم کوهستانی وادی‌های حصار، وادی رشت، وادی‌های بدخشان و ختلان و سوخت ده‌ها موسیقی نو را ما با انسامبل همراهی کردیم، آماده کردیم و با پیشکش تماشابینان کردیم و امروزها ما باز در گردآوری موسیقی دیگری ششمخم هستیم که می‌خواهیم که این موسیقی ششمخم را هم با ادوار درآورده، با موسیقی فرا گیرانده و با مردم پیشکش کنیم، با اون خاطر که این موسیقی کلاسیکی ششمخم که عصرهای عصر از اجداد و اجداد ما اومده است باز آینده زیادتر شود، رشد کند، ترقی کند و نسل جوان را در این روحیه تربیت میکنیم که عصرهای عصر این چیز باقی ماند، چون که چطور یک میگن فرهنگ هستی ملت است و موسیقی ششمخم هم یکی از انمی رکنهای موسیقی ملت ما است و افاده کننده و معرفی کننده ملت تاجیک است. صنعت ششمخم
خزینه نادر ملت تاجیک است. سپس به افتخار این صنعت موسیقی که صوت و نوایش عالمگیر است، گروه هنری و شش مقام خوانان ولایت ختلان برنامه فرهنگی خود را منظور جمع آمدگان گردانیدند. مقام سرایان با صوت و نوای دلنشین و رقاصان با رقص‌های دلفریب روی صحنه هنر برآمده به اهل نشست غذای معنوی بخشیدند. مورد به ذکر خاص است که شش مقام همچون صنعت اصیل ملت تاجیک نه تنها به جهانیان معرفی گردیده بلکه به مکتب بزرگ کمالات هنرمندان این جاده صنعت موسیقی تبدیل یافت. در زمان صاحب استقلالی کشور پیروان صنعت موسیقی شش مقام به مکتب‌های خود در رشد و نموی موسیقی تاجیک نقش باسزا داشته این صنعت بی‌نظیر ملی را برای آیندگان میراث خواهند گذاشت. کارمندان ریاست بازرسی دولتی автомобили وزارت کارهای داخلی دو راننده خودپسند را که با دغلانه ویران کردن قاعده‌های حرکت در راه به حرکت دیگر واسطه‌های نقلیات خلل می‌رسانیدند دستگیر کردند. نسبت به آنها جزای مأموری تطبیق کرده شد. اطلاع می‌دهند همکسبان ما از مرکز مطبوعات وزارت کارهای داخلی. نصب هر گونه تجهیزات مخصوصی صدادهنده و اسباب‌های بیرونی روشندهنده با واسطه نقلیات شخصی طبق قانونگذاری من بوده گاه شخصان علاهیده برای خودنمایی و از دیگران فرق کردن با автомاشین‌های شخصی خود چنین تجهیزات را نصب کرده در برابر خلل رسانیدن به دیگر اشتراکچیان حرکت در راه باعث ناراحتی ساکنان می‌گردند. گرچند چنین حالت‌ها نسبت به سال‌های قبل کمتر به چشم رسد هم هنوز برخی رانندگان به چنین قانون ویرانکنی دست می‌زنند. شهروند خدیروف نیکروز سال تولدش 1994 ساکنی ناحیه اسماعیل سامانی پایتخت راننده واسطه نقلیاتی تمغه مرسدس بنز رقم قید دولتیش 9090 OR01 با نصب تجهیزات گوشخراش و حرکت‌های بی‌ترتیبانه و دغل خود به دیگر رانندگان و اشتراکچیان حرکت در راه خلل رسانیده با این واسطه به خودنمایی دست زده است. مغروری و خودپسندی چنین رانندگان تا زمانی است که از کارمندان بازرسی دولتی اتومبیلی بازداشت گردیده نسبتشان جزای مأموری تطبیق کرده می شود. برای چنین کردار نسبت خدیروف نیکروز پروتکل حقوق‌ویرانکنی مأموری ترتیب داده شده با قرار سود با او جزا در نمود حبس مأموری به مهلت 5 شبانه روز تعیین کرده شد. به این مانند راننده واسطه نقلیاتی تمغه تویوتا کمری رقم قید دولتیش 0022 FO یوسفوف دوران سال تولدش 1987 ساکن شهر وحدت دیده و دانسته به автомاشینش تجهیزات صدادهنده مخصوص و روشندهنده نصب کرده است. راننده این واسطه نقلیات نیز بازداشت گردیده نسبتش جزای مأموری تطبیق کرده شد. قید کردن ضرور است که طبق قاعده حرکت در راه تجهیزات صدادهنده و اسباب‌های از بیرون روشندهنده تنها با واسطه نقلیات مخصوص باید نصب کرده شود. برای نصب چنین تجهیزات با автомاشین‌های شخصی طبق ماده 316 کدکس حقوق ویرانکنی مأموری جمهوری تاجیکستان جوابگری پیش بینی گردیده است. امروز در کالج طبی جمهوریوی بین دانشجویان مؤسسه‌های تحصیلات میانه کسبی طبی جمهوری دور نهایی المپیاد فن‌های تخصصی برگزار گردید. در این سبقت ذهنی 208 دانشجو اشتراک نموده ملکه خود را به حکمان نشان دادند. تفصیلات بیشتر در گزارش همکارانمان. المپیادای فن‌های تخصصی بین دانشجویان مؤسسه‌های تحصیلات میانه کسبی طبی جمهوری زیر شعار دانایی توانایی است با ابتکار وزارت تندرستی و حفظ اجتماعی اول جمهوری تاجیکستان سال جاری در مؤسسه دولتی تعلیمی کالج طبی جمهوریوی از روی اختصاص‌های کار همشیرگی، کار مامودایگی، کار دندانسازی، کار فارماسیفتی و کار طبابتی برگزار گردید. قبل از آغاز المپیاد دستاوردهای آموزگاران و دانشجویان کافدرهای تخصصی کالج طبی جمهوریوی معرفی کرده شد.
ҳамзамон иштирокдорони чорабинии илмию маърифатӣ аз узорхонаи муассиса дидан намуданд ки дар зарфи 88 соли таъсисёбӣ ва фаъолият марҳилаҳои гуногуни инкишоф ва ташаккулро сипарӣ намудааст. пас аз ба қайдгирии иштирокчиён марҳилаҳои баргузории олимпиада муайян гардида дар гурӯҳҳои алоҳида ҷараён гирифт. донишҷӯён дар синфхонаҳои барҳаво ва дорои шароити зарурӣ ба саволҳои дар варақаҳои махсуси рамздорӣ барои баҳогузории воқеӣ пешбиншуда аз рӯи ихтисосҳо посухҳои мушаххас доданд. ҳадаф аз баргузории чунин олимпиадаҳо ки аз фанҳои тахассусӣ мебошад, ин ҳавасмандгардонии донишҷӯёнро ба ин равия хеле ҳам зиёд хоҳад кард ва барои баландбардоштани сатҳу сифати дониш низ саҳми арзанда хоҳад гузошт. дар олимпиада аз тамоми коллеҷҳои тиббӣ донишҷӯён фаъолона иштирок намуданд. олимпиадаи фанҳои тахассусӣ байни донишҷӯёни муассисаҳои таҳсилоти миёнаи касбии тиббии ҷумҳурӣ шаффоф баргузор гардида рафти онро раёсат ва аъзои комиссияи босалоҳият ки аз ҳисоби кормандони варзидаи соҳаи тандурустӣ интихоб шуданд назорат бурданд. дар олимпиадаи мазкур 208 донишҷӯ аз 29 коллеҷи тиббии давлатӣ ва хусусии ҷумҳурӣ фаъолона иштирок намуда донишу маҳорати назариявӣ ва амалии худро санҷиданд. ба таъкиди масъулин дар олимпиадаи имсола нисбат ба солҳои гузашта шумораи иштирокчиён бештар буда донишҷӯёни чанд муассисаи таҳсилоти миёнаи касбии тиббии навбуниёд бори аввал иштирок доранд. дар партави сиёсатҳои маърифпарвонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамасола аз ҷониби вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон дар байни донишҷӯёни муассисаҳои таҳсилоти миёнаи касбии соҳаи тиббӣ яъне коллеҷҳои тиббӣ олимпиадаҳои фанҳои тахассусӣ баргузор карда мешавад ки мақсад аз баргузор намудани чунин олимпиадаҳо ин пеш аз баланд бардоштани сатҳи сифати дониш инчунин малакаи касбии кормандони миёнаи тиб мебошад. яке аз аҳамиятҳои асосии баргузор намудани чунин олимпиада дар он аст ки донишҷӯ давоми 1 сол барои иштирок дар олимпиада теорӣ мебинад ва бадин васила сатҳу сифати дониш ва малакаи касбии худашро баланд мебардорад. ташкил ва гузарондани олимпиадаи тахассусӣ дар сатҳи ҷумҳурӣ барои баланд бардоштани сифати таҳсил дар муассисаҳои таҳсилоти миёнаи касбии тиббӣ ва омодасозии мутахассисони соҳибтахассус дар соҳаи тандурустӣ дар доираи амалишавии ҳадафҳои 20 солаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ дар соҳаи илму маориф барои солҳои 2020-2024 дар муассисаҳои таълимӣ аҳамияти муҳим дорад. ҳамзамон дар шароити кунунӣ ки пешрафти илму техника ва тараққиёти бо сурати ҷаҳонишавист баргузории чунин сабқатҳои зеҳнӣ омили муҳими санҷиши донишу малака ва маҳорати донишҷӯён ба шумор рафта дар самти такмили мунтазами барномаҳои таълимӣ ва истифодаи босамар аз усулҳои муосири илмию касбомӯзӣ замина мегузорад. ба ҳамин тартиб олимпиадаи фанни тахассусӣ байни донишҷӯёни муассисаҳои таҳсилоти миёнаи касбии тиббии ҷумҳурӣ дар ду марҳила назариявӣ ва амалӣ гузаронида шуда ғолибон бо ифтихорнома ва медалу дипломҳо қадрдонӣ шуданд. аз рӯи ишғоли ҷойҳои ифтихорӣ дар олимпиадаи мазкур ҷойи якум коллеҷи тиббии ҷумҳуриявӣ, ҷойи дуюм коллеҷи тиббии шаҳри Кӯлоб ва ҷойи сеюмро коллеҷи тиббии шаҳри Кони Бодом сазовор гардиданд. ҳавои баҳори имсола нисбатан сербориш ва салқин омад. чунин вазъ ҷараёни пухта расидани ҳосили барвақтиро каме ба таъхир гузошт. ҳамин аст ки кишоварзони мамлакат ҳосили гармхонаҳоро ҳам дар муқоиса ба солҳои пештара каме дертар ҷамъоварӣ мекунанд. аз ҷумла дар ноҳияи Вахш ки аз минтақаҳои муҳими аграрӣ дар вилояти Хатлон ба ҳисоб меравад, кишоварзон ҷамъоварии ҳосили помидору бодринг ва қаламфури булғориро суръат бахшиданд. гузориши ҳамкорони мо Низомиддин Исоев ва Толибҷон Сайфов аз рафти ҷамъоварии ҳосили барвақтӣ дар хоҷагоҳи ноҳияи Вахш омода шудааст. замини зархез, интихоби тухмии дуруст ва соҳибтаҷриба будан барои деҳқонони ноҳияи Вахш имконият медиҳад дар парвариши дилхоҳ маҳсулоти кишоварзӣ муваффақ гарданд. аз ин ҷост ки имрӯз ниҳолони қаламфури ширин ва помидору бодринги дар гармхонаҳо парвариш намудаи деҳқонони ин минтақа ҳосили фаровон дошта ҷамъоварӣ мегардад. имрӯзҳо дар гармхонаҳои барвақтӣ булғорӣ, помидор, бодринг киш кардааст ки аллакай бодринг пухта расидааст ва рӯзҳои наздик помидор ҳам мебарояд ба бозор. ҳаррӯза мардум беш аз 10-15 тонна чинда ба бозорҳои вилоят ва ҷумҳурӣ
бурда истодаанд. гармхонаҳои мавсимие ки дар навор шумо мебинед ҳудуди ҷамоати шаҳраки Кируфи ноҳия аст. аз ҳар яки он ҳамарӯза садҳо килограмм маҳсулоти кишоварзӣ махсусан бодиринг, помидор ва булғорӣ ба бозор бароварда мешавад. деҳқонон масъули дасти худро пас аз ҷамъоварӣ кардан дар зарфҳои калонҳаҷм шуста, баъдан дар халтаҳо ҷой кардаю бо дақиқ намудани вазни он барои ба фурӯш гузоштан ба мошинҳо бор мекунанд. ҳарчанд ҳарорат дар берун 30-33 дараҷа гарм аст, аммо деҳқонон дохили гармхона кор мекунанд, то ин ки ҳарчи сари вақт маҳсули дасти хешро бидуни талаф ёфтан ҷамъоварӣ карда ба бозор бароранду аз ин ҳисоб фоида ба даст гиранд. дар воқеъ маҳз заҳматкашиҳои ин қабил деҳқонон аст ки имрӯз тамоми бозорҳои кишвар ба маҳсулоти тару тозаи ватанӣ таъмин аст. 10 феврал шунондем, 28 марта чиндана сар карда будем. 12 13 шта баровардем, ҳозира шта 8 7 фурохтаст. Бодрингои мо кишт мекунем навъҳои рекорд, бодринги саф, бодринги тико. Харидоро худшон меояд, мошинаш қатъ мебарад, бо худмон мебарем, бозорда фурохта истодаст. мушкиле надорем. чун боду ҳаво имсол дар аввал нисбатан салқин омад, пухта расидани ҳосили помидор каме ба таъхир афтод. ҳамин аст ки деҳқононе ки ба парваришу нигоҳбини помидор машғуланд, ҳамакнун бо тараддуди ғун доштани дастранҷи хеш камари ҳиммат бастаанд. зеро то ҳанӯз арзиши помидор дар бозорҳои маҳаллӣ чандон поин нафаромаду, аз ин ҳисоб метавонанд ҳам нархунавои ин намуди маҳсулотро танзим намоянд ва ҳам аз нахустин ҳосили рӯёнида хароҷоти кардаро ҷуброн созанд. чанде пеш оркестри давлатии симфонии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии тоҷикистон ба ҷумҳурии беларус ва федератсияи Россия сафари ҳунарӣ анҷом дода, дар ин давлатҳо барномаҳои консертии худро намоиш дод. аз ҷумла дар шаҳри қазони ҷумҳурии Татаристони Россия барномаи консертии ансамбли эстрадии ин оркестр тамошобинони зиёдро мафтун сохт. ҳамкорони мо низ дар шаҳри Қазон ин барномаро тамошо карда, аз ҷараёни он гузориш омода карданд. тантанаи садсолагии шаҳри душанбеи зебову шукуфон на танҳо дар тоҷикистон, балки берун аз он низ ба гӯш мерасад. тӯли як асре ки душанбе ҳамчун пойтахти тоҷикистон арзи ҳастӣ дорад, бо даҳо пойтахти давлатҳои ҷаҳон бародаршаҳр эълон гаштаву ҳамчун яке аз зеботарин шаҳрҳои ҷаҳон пазируфта шудааст. ҳамин аст ки ҳунармандони гурӯҳи эстрадии оркестри давлатии симфонии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии тоҷикистон зимни сафари ҳунарӣ ба шаҳри Қазони ҷумҳурии Татаристони Федератсияи Россия суруди машҳури душанберо ки 10 солаҳо пеш тавлид шудаву онро ба ҷаҳониён муаррифӣ кардааст иҷро намуданд. ҳамзамон якҷо бо суруд дар экрани бузург гӯшаҳои зебову дилфиреби имрӯзаи душанбе манзури аҳли толор гардонида шуд. ин консерт махсусан барои сокинони шаҳри Қазон ки душанберо ба хубӣ мешиносанду замоне дар кӯчаҳои он сайругашт кардаанд, таъсирбахш гардид. Я родилась в Таджикистане в 1943 году. Народ Таджикистана, я про него хотела сказать, это удивительные люди. Вы понимаете? Очень удивительные. Их ни с кем не сравнишь, потому что это горные люди и очень порядочные. Так люблю я таджиков, таджикский народ, таджикскую землю и таджикские воды, и горы. А концерт до такой степени изумительный. Я от начала и до конца его сняла. Я весь его сняла. аз намоиши ин барномаи консертӣ шодии тоҷикони муқими Татаристонро низ ки дар соҳаҳои гуногун кору фаъолият доранд ҳадду канор набуд. На самом деле мы очень рады, что сегодня наш оркестр приехал. Там было очень много знакомых лиц, кто-то из них наши однокурсники, кто-то из них наши большие друзья, музыканты. Мы были очень рады их видеть. На самом деле
к нам в Казань редко приезжают из Таджикистана, приезжают в основном в Уфу, и мы поэтому очень благодарны и нашему Министерству культуры, и президенту, что выдалась такая возможность, что мы смогли прийти, послушать свою родную музыку, пообщаться с родными людьми. Это был чудесный вечер, мы рады были сегодня здесь присутствовать, и мы очень надеемся, что таких вечеров будет больше, и больше будет таких радостных встреч, и таким образом мы сможем утолить свою тоску по родине. Мы очень гордимся нашей страной и тем, кем мы являемся. Мы никогда этого не скрываем, и высоко поднятой головой и гордо представляем свою страну. Мы очень рады были присутствовать, получить приглашение на такой замечательный концерт и почувствовать себя немножко дома. барномаи консерти гурӯҳи эстрадии оркестри симфонии давлатии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии тоҷикистон таҳти унвони оҳанги дӯстӣ дар шаҳри қазон дар толори театри давлатии драма ва мазҳакаи тоторӣ ба номи Карим Тинчурин баргузор гардид. дар чорабинӣ намояндагони консулгарии генералии тоҷикистон дар шаҳри Уфаи Россия ва вазорати фарҳанги ҷумҳурии Татаристон суханронӣ намуда аз густариши муносибатҳо байни Тоҷикистон ва Россия сухан гуфтанд. зикр шуд ки Тоҷикистон ва Россия шарики стратегӣ буда ҳамкориҳо миёни давлатҳо дар ҳама самту соҳаҳо аз ҷумла соҳаи фарҳанг рушд мекунад. ташкил ва баргузор намудани ин консертро низ нотиқон натиҷаи ҳамин ҳамкориҳо арзёбӣ карданд. консерти оҳанги дӯстӣ сурудҳои дилнишинро дар бар мегирифт. сарояндагони оркестри симфонӣ бо забонҳои гуногун баромад намуда хотири аҳли толоро болида гардониданд. бояд гуфт ки сафари ҳунарии оркестри давлатии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии тоҷикистон аз ҷумҳурии Беларус оғоз ёфт. дар доираи ин сафар гурӯҳи ҳунарӣ бо дастгирии консулгарии генералии тоҷикистон дар шаҳри Уфаи Россия, ҷамъияти тоҷикони Татаристон, намояндагии вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии тоҷикистон дар Федератсияи Россия оид ба муҳоҷират консерти дуюми худро дар шаҳри Қазон пешниҳод намуд. фарҳанг, санъат ин як кӯпруке ки дилҳои одамҳоро, дилҳои халқҳоро новобаста аз мазҳабу новобаста аз миллаташ мепайвандад ва агар мо бо барномаи худамон ба дили мардуми ҳамин ҷумҳурие ки мо баромад кардем роҳ ёфта бошем, мо фикр мекунем ки аз уҳдаи ҳамин кора мо баромадем. оркестри давлатии симфонии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии тоҷикистон яке аз дастовардҳои даврони соҳиби истиқлолӣ ба шумор рафта, ҳайати он ки навозандагону сарояндагони касбиро дар бар мегирад, дар асоси озмунҳо қабул карда мешаванд. оркестри симфонӣ бахшида ба 25-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон бори аввал консерт намоиш дода, дар муддати кӯтоҳ на танҳо дар дохили ҷумҳурӣ, балки берун аз он шинохта шуд. дар марҳилаи ибтидоии озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи донои китоб аст дар шаҳри Конибодоми вилояти Суғд бештар аз 2000 нафар иштирок карданд ки ин рақам дар муқоиса ба солҳои пештара хеле зиёд аст. айни ҳол дар ин шаҳр даври дуюми озмун ҷараён дорад ва дар он қариб 500 нафар ғолибони даври ибтидоӣ ширкат меварзанд. дар шаҳри Конибодом дар муассисаи таълимии рақами 7 шаҳр озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи донои китоб аст баргузор гардид. роҳандозии гардидани озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи донои китоб аст дар даврони соҳибистиқлолӣ яке аз иқдомҳои маорифпарваронаи пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон мебошад. озмун бо мақсади баланд бардоштани завқи китобхонӣ, такмили захираи луғавӣ, тақвияти ҷаҳони маънавӣ миёни аҳолии кишвар аз ҷумла хонандагони муассисаҳои таҳсилоти томактабӣ ва миёнаи умумӣ, донишҷӯёни муассисаҳои таҳсилоти ибтидоӣ, миёна ва олии касбӣ, калонсолон ва намояндагони касбу кори гуногун дигар табақаҳои аҳолии кишвар доир мегардад. дар шаҳри Конибодом ғолибони даври минтақавии озмуни мазкур дар даври шаҳри озмуни фурӯғи субҳи донои китоб аст иштирок намуданд. ман тони 2 сол аст ки дар озмуни
فراغ صبح دانایی کتاب است. در نمیناسی خواندن و ایجاد کردن ادبیات کلاسیک اشتراک می‌ورزم. مقصد اساسی من در آن است که من به دوره ولایتی و جمهوری راه یافته در آنجا جایهای سزاوار را اشغال نمودم. اشتراکچیان آزمون به سوالهای حکمانی آزمون وابسته به اجرای شرطهای نامیناسی آزمون پاسخ گفته از آثار مطالعه نموده خود نمونه ها قرائت کردند. در این آزمون اشتراک کرده سالهای گذشته تا دوره ولایتی رفتم و باز این سال از دوره منطقوی به دوره شهری را خط گرفته حالا در آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است اشتراک کرده ایستادم. و پیشوای معظم ملت محترم امام علی رحمان سپاس خود را بیان میکنم که ما بر این کلان سالان را هم از مد نظر دور نکرده به این آزمون جلب کردند و ما رو بلندانه در آن اشتراک میکنیم. در همه مؤسسه‌های تعلیمی شهر، در کالج و لیسه‌ها دوره یکم آزمون مذکور برگزار گردید که در آن اشتراک خوانندگان خیلی فعال بود. در عموم 2035 نفر خوانندگان اشتراک کرده، از آنها 438 نفرشان به دوره دوم را خط گرفتند. باوری دارم که اشتراکچیان غالبان دوره یکم در دوره دوم آزمایی نموده سزاوار جایهای نمایان میشوند و راخت به دوره سوم آزمون مذکور میگیرند. در شهر کنیبادان بهترین اشتراکچیان از دوره شهری آزمون و دوره ولایتی را خط گرفتند. وارد کردن نامینه رسامی و دیزاینری به آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من اشتراکچیان این تدبیر مهم فرهنگی و معرفتی را باز هم افزون نمود. اکنون یک گروه کلان دستپروران مکتب صنعت بچگانه به نام سعید همرایف شهری حصار برای اشتراک فعالانه در این آزمون آمادگی جدی می‌بینند. همکاری ما بختیار قادرزاده از جریان آمادگی شاگردان این مکتب به آزمون مذکور گزارش می‌دهد. دوره نوبتی آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من روز از روز نزدیک می‌گردد و اشتراکچیانش برای غالب آمدن در این دور آمادگی جدی می‌بینند. برای اکثر اشتراکچیان مهارت خود را نشان دادن کمی هیجان آور است، زیرا آنها بار اول مهارت و صنعت خود را نشان می‌دهند و خود را معرفی می‌کنند. رابعه بابوی و از بس که صنعت نوازندگی و سرایندگی نداشت آرزو می‌کرد که در جاده انتخاب کردهش یعنی صنعت رسامی او تواند آرزوهایش را عملی سازد. من طولی 3 سال است که در همین محفل رسامی به نام سعید همرایف یکی از آنها می باشم و در طول این 3 سال من در آزمون‌های زیاده اشتراک کردم. صاحب 5 دیپلم گشتم از قبیل آزمون‌های رسامی نوروز تاجیکستان وطن عزیز من. سال دوم است که در آزمون تاجیکستان وطن عزیز من اشتراک می‌ورزم. در سال یکم تا دوره جمهوری رفتم اما صاحب جا نگشتم و من از آنها راه افتاده نیستم و باز کوشش کرده ایستادم که در این سال هم در این آزمون اشتراک میکنم. از مؤسسه دولتی مکتب صنعت بچگانه به نام سعید همرایف شهری حصار مثل این جوان دختر هنرمند و هنردوستور کم نیستند جوانانی که مهارت خود را معرفی میکنند و عین حال آنها از روی نامیناسی‌های انتخاب کردهشون در آزمون آمادگی میبینند. سالهای طولانی است که شاگردای بسیار برآوردیم. یک چند نمود شاگردامون خیلی همه نمود کارا به رفته صاحب شدند و حاضر است به منامین نوار گرفتیم. من یک شاگرد بهترین نغز گویم ما رابعه بابای و می باشد. رابعه خان وقتی آمده بود معلوم بود که استعداد میبرآمده این. ما باوری کامل داشتم برای که کارهای اولای کردگیش به نظر میرسیدگی بود و کمبودی در اینجا چی بود که قانون و قاعده نازکی که در همین شعبه رسامی آموخته میشه همین چیزای نداشت. همینه یاد دادیم. بعد
مدتی کوتاه در مدت کوتاه همین صورت تست صاحب شده گرفت. من وقتی که فهمانده میشه یگان موضوع گرفته میشیم یا موضوع داده میشیم انا بسیار گپ نمیزنم، کم کم میفهمونم این در خود میکنه. رابعه فهمشش نسبت به دیگر خواننده‌های آمادگی فرق میکنه. جد و جهد جوانان بر آن روانه گشته است که در پیروهای انتخاب کردهشان خود را میان رقیبانشان سنجند و با این عمل استعدادشان را باز هم تکمیل دهند و در آینده کسب و کار را بهر پیشبرد زندگی و تاجیکستان عزیزمان انتخاب کنند تا در آن موفق باشند. شروع از امسال 25 مای در سراسر جهان همچون روزی بین المللی فوتبال تجلیل خواهد شد. باعث خشونتی است که جهانی شدن فوتبال تشبث بواسطه تاجیکستان بوده. کشور ما بار دیگر توسط فوتبال در مستحکم نمودن رشته‌های دوستی و رفاقت میان خلق‌های جهان سهمی مناسب می‌گذارد. کارشناسان از جانب سازمان ملل متحد با اتفاق آرا قبول شدن این پیشنهاد را نشانه باز هم بلند رفتن آبروی اعتبار کشور ما در عرصه جهانی می‌دانند. ساکنان و مسئولان کسب و کار گوناگون از قبول گردیدن پیشنهاد پرزیدنت اسوسیاسیون فوتبال آسیای مرکزی کافا پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی طریق قطعنامه درباره اعلام گردیدن روز جهانی فوتبال از جانب اسامبله گنرالی سازمان ملل متحد با خوشنودی استقبال گرفتند. واقعا هم بازی فوتبال یکی از راه‌های بهترین بهداشت سلامتی و ترغیب و تشویق طرز حیات سالم، اینچنین مهمترین وسیله متحدسازی خلق و ملت‌های گوناگون میباشد. همین است که در شهر نویاهای ولایت ختلان علل خصوص شهر و نویاهای منطقه کلوب این رشته ورزش روز از روز رشد و نمو کرده، همچون ورزش رقم یک سیاره خرد و بزرگ در این رشته ورزش باز هم به هم می آیند. از جانب سازمان ملل متحد بر رسمیت اعلام گردیدن روز فوتبال جهانی قبول گردید که این برای هر یک تاجیک و تاجیکستانی مایه شرف و افتخارمندی است، زیرا امروز در برابر دیگر دولت‌های ابرقدرت پیشنهاد تاجیکستان خوب پذیرفته شد و این هم باشد برای تقویت و رشد یافتن رشته فوتبال می باشد که این رشته در جهان از سر مخلص‌ترین رشته ورزش به حساب می رود. البته در پس منظر این پیشنهاد مردم سربلند و تندرست ولایت ختلان بخصوص جوانان و ورزشگران قوی اراده کلانترین ولایت تاجیکستان این پیشنهاد را خوش پذیرفتند و برای در منبع رشد و تقویت بخشیدن فوتبال وطنی تمام تدبیرهای ضروری را روی دست میگیرند. مورد یادآوری است که پرزیدنت اسوسیاسیون فوتبال آسیای مرکزی کافا پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی روز 9 فوریه سال روان بار نخست با سازمان ملل متحد پیشنهاد کرد که نقشه فوتبال در سطح جهانی پذیرفته شود و با قبول قطعنامه مخصوصی اسامبله گنرالی سازمان ملل متحد رسما روز جهانی فوتبال اعلام گردد. در این دوره به خاطر پشتیبانی از پیشنهاد مذکور در شهر و نویاهای مملکت یک بار شماره چورابینی‌های ورزشی میان دسته‌های کسبی و غیر کسبی افزون گردیده، همزمان یک قطار مکتب و مؤسسه‌های ورزشی با وسیع نمودن گروه‌های تعلیمی بر رشد این نمود توجه خاص ظاهر نمودند. بعد قبول گردیدن این پیشنهادات ما مسئولین ساحه کوشش میکنیم که باز خوبتر و بهتر سطح و صفت چورابینی‌های ورزشی رو از روی این نمودی ورزش و در بین کودکان و نورسان کلان سالان برگزار نمودن مسابقه‌های ورزشی رو زیادتر کرده خوبتر و بهتر کار رو براه مانیم. در حدود ولایت ختلان 1853 میدانچه‌های ورزشی به قید گرفته شدند که همه روزه در آنها مسابقه‌های فوتبال برگزار گردیده ایستاده است و ما با افتخار گفته میتوانیم که بعد پیشنهاد محترم رستم امامعلی همچون پرزیدنت اسوسیاسیون فوتبال آسیای مرکزی سمت رشد فوتبال در کشور بخصوص در ولایت ختلان رشد می‌نماید. و یک نکته دیگر را اشاره باید کرد که مخصوصا با دستگیری‌های محترم پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان در لیگ عالی امسال دسته روشن کلوب بخش شهر بختر پنشر ناحیه جلالالدین بلخی
ҳосилоти ноҳияи фархор ва дар лигаи якуму дуюм низ дастаҳои футболи ҳудуди вилоят иштироки фаъолона карда истоданд ки дифоъ аз ин пешниҳод ва ҷонибдории худро ҷиҳати рушду нумӯи футболи ватанӣ баён менамоянд. муҳимии қадномаи мазкур ин дар рӯҳияи сулҳофариву иттифоқӣ, ҳамфикрӣ, ҳамкории байналхалқӣ, дӯстӣ, таҳаммулпазирӣ ва бе ҳеҷ гуна табъиз гузаронидани чорабиниҳои бузурги варзишӣ таъкид шудааст. ҳамин тариқ ҷомеаи ҷаҳонӣ ташаббуси президенти Ассотсиатсияи футболи Осиёи Марказӣ, раиси Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустам Эмомалиро дар бораи 25 май эълон кардани рӯзи ҷаҳонии футбол якдилона пазируфтанд. بینندگان گرامی، این بود برنامه اطلاعاتی نوید که مستقیما از تلویزیون سفینه منظورتان آمدیم. برایتان استراحت خوش را تمنا داریم. خیر.